28 تاں ڳیاں نی، بابا دھیاں وسر ڳیاں۔ سارا ݙینہہ دروازہ مالک روندا روندا ای پتر رس۔ پیرݨ جیڑھا رضا دی بھیݨ ویݨ کیتے ویݨ سݨے ونڄاں۔ رو کے آہدن دھیاں ݙاݙیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن تے آ۔ دھیاں ݙاݙیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن تے آ۔ ݙاڈھا تنگ زندان سݨیندا ہے، نہ ہوا نہ ٻہݨ دی جا۔ حوصلے نال بابا جی، زندگی دا نہیں پتہ۔ سید آہدے میریاں دھیاں، میں تہاݙی غربت تے رووݨا چاہناں۔ شان بھائی، میرے دل اچ درد ہے سید آہدا، جیڑھا تہاکوں ہک ویݨ سݨاوݨا چاہناں۔ سید آہدے میریاں دھیاں، میں تہاݙی غربت تے رووݨا چاہناں۔ کوئی غربت بھرا ویݨ سݨاؤ۔ قم دی ملکہ آہدی اے بابا، ایں توں وݙی تیݙی دھیاں دی غربت کیا ہووے؟ پیو دی ݙاڑھی چم کے آہدی اے، گزری 28 تاں ڳئیاں نی، بابا دھیاں وسر ڳئیاں۔ سارا ݙینہہ دروازہ مالک روندا روندا ای پتر رس۔ ٻیا کوئی بندہ نہ اٹھسی۔ سید آہدا میں تیکوں تکلیف ݙیساں، ہک واری اٹھسیں، اے ہتھ ٻدھی کھڑاں، او ویݨ سݨاوݨا چاہناں، جیڑھے ویݨ دا تساں حکم کیتا ہے۔ سید آہدے میریاں دھیاں، اپݨی غربت سݨائی نے، پیو دی غربت سݨو۔ بابا کیڑھی غربت؟ سید آہدے ہر کہیں دا ملاقاتی آئے، میݙا ملاقاتی کوئی نہیں آیا۔ قم دی ملکہ آہدی اے بابا، تیݙیاں دھیاں دی مجبوری آئی آ۔ سید آہدے کیڑھی مجبوری آ؟ پیو دی ݙاڑھی چم کے آہدن، چادراں ہوندیاں ملݨ وی آؤں ہا، آ کے تیکوں ڳل نال لاؤں۔ جیڑھے ویرݨ بھیڄے ہاسے، ݙس تیکوں کوئی۔ کرے پورا پنڈال ماتم کرے، کرے پورا پنڈال ماتم کرے۔ پیو دی ݙاڑھی چم کے آہدن، چادراں ہوندیاں۔